بسم الله الرحمن الرحیم. ما میزبان شمو محمد آصف قدی پروگرام کمک از میچی TV د خدمت شمو حاضر استم. ناظرین محترم، یک چند روز پیش یک سیاست بریز مو فون کده بود که اونا از طرف راست پای خو اونا او تکلیفی داشتن دیگه. مو میچی TV تیم رفتی سروی کدی که واقعا اونا تکلیف دره دیگه. باز مو قدی داکتر برای ازو تایم گرفتی، اپوینتمنت گرفتی که بایی بوره معاینه کنه که چی تکلیفی دره دیگه. ما ناظرین ازی خاطر برای شمو، قد شمو مخاطب شدم که اونا اگر کمک د کار داشته، قد ازونا شمو باید کمک کنین تا که او بیچاره از یک تکلیفی بر شونه. مریض ره گرفته مو موری طرف داکتر که داکتر چی موگه دیگه. اگر کمک د کار داشت که بس بله از اسکرین که استه مو دو نمبر داده، شمو می‌تونین که دمزی نمبرا قد از مو کانتکت کنین از خاطر از دختر. تشکر. منی استخوان انفلیټډ بود تا 18 سالگی موشه. تا 28 سالگی استخوان کټه شده موره. بر پیدا کده موره تا 18 سالگی. شپ شاپ خو فول رست مونه. مگر اینال سی کو تو گپ ای استه که ایقس چی شده، سوال پیدا موشه که ماشاءالله تو ایقس میگشتی. چلیے، اس کو آپ اتار دو ذرا، رپورٹ های MRI است؟ نه، اون نه دیگه. آمدی باز مو ایکسری را تا کد، از او بعد او گفت که اول شما یک چند کورس دوایی بکنین، باز درست موشه. اگر درست نشدین، باز توغ منی. باز یک چند دیر رفتی، اونو دوایی ها کد که اونا چی نخورد، هیچ اثر نموکد. باز از او بعد رفتی پیش یک دیگه داکتر، او بیخی گفت که نموشنه، بالکل هیچ نموشنه گفت. باز از او بعد آخر مو گفت نه، باید کمی دیگه چرا که زیاد تکلیفی. باز او گفت خو صحیح، باز راد مینداختیم، مهم تر گفت پای را سه جای میمونی، میده میده مونی، گفت تا 3 سال باز تو باید برداشت کنی، دیگه رنگ نموشنه. ट्रीट किया तो हिप का क्या करेगा? ये तीन अगर वो क्या करे सर्जरी, तो तीन एनेस्थीसिया के बाद ये उठेगा कैसे दोबारा? اب کرونک کیس تو ہے ہی، کرونک ہے ہی ہے، لیکن یہ کہ ہسٹری عجیب ہے، مارنے سے تو اس طرح نہیں ہوگا۔ اور جہاں تک 6 مہینے والی بات ہے یار، لازم از اینجی کیل بود، کمر ایتر کیل کیل موشنه، ای از دیست از وجه ازی شده. ما بگم که گیر از مو میمادیم، مو یک شارتنینگ بخشی تو می‌دادیم، چیکار می‌شد؟ کمر تو کیل نمی‌شد. ای خو اونجا ده جای خو بود. اینا لینی چی کده؟ یعنی چی قس بال رفته، ایره مو ایکسری کراوم دیگه. باز گپ از ما موسته. آصف صاحب اینا از امروز دانش هم اینا کونه دوست هست، اینا تمام سر جوان هست. تو پراود فیل کنو که تر کمکرا داره. از بابا، بابا جور نموشن، از برار، از احساس که استه، از خون که استه، بابا برار جور نموشنه، از احساس جور موشنه. فهمیدی؟ گریه نکو، نه، گریه نکو. ها؟ گریه نکو. امروز که استه اونا خوردون بی جوان استه، اونا بابی تو، اینا بابی تو، اینا. ضرورت موشنه، اینا ایکسری تو لیټا مانده، اگر لیټا مانده بری تو ایکسری ما کراونم، فیش ما خود ما میدم. فهمیدی؟ بعد از او بعد مو قد از تو هستیم، مالی و جانی هستیم، فهمیدی؟ یو تر ناجوری نیسته یار. I am Dr. Muhammad Ayub Khan Akbari, orthopedic rehabilitation specialist, focal person of the Orthopedic, Prosthetic and Physiotherapy Institute, Government of Balochistan. Today, a patient, Somia, in the age of 20 years, she came for the consultation and rehabilitation. She has congenital lumbar scoliosis, right pelvic tilt Due to that, hips space reduced. She need physiotherapy and rehabilitation for a long time. She need devices, which is very expensive in Pakistan. So she need hyperextension brace for her scoliosis, lumbar scoliosis, and orthopedic shoes for her 3 centimeter right leg shortening. So I request the rich people, the people who help for the poor patients. So I request them to help her economically for the rehabilitation of the young lady. So please, as every people know, physiotherapy is more expensive than other therapies. So please again help her further to rehabilitate a person with disabilities. I will grateful for the people. Thanks.